جی، وش اتکے ناظرین، ما شمارا وتی دیوان ما وش اتک کنوں اور ہمیشہ ما اے امید کنوں کہ شما سوت انجوائے کنگے، پی ٹی وی بولان پروگرام انجوائے کنگے، شما باز منتوار۔ واپس وتی مہمان تہا روں کہ مئے وشیں گیسٹ مروشی نشتگاں، ایکسپرٹ آف the field نیما اور الحمدللہ استاد اور استادانی وقت اہمیت کہ مئے معاشرہ شے باز کھے زانی کہ مئے حضرت محمد صلی اللہ علیہ وسلم آخری نبی کہ وز یک معلمے ہو، وز یک استادے ہو۔ تو مرچی ما ایشی چہ ٹوک کنوں کہ نوجوانانی گائیڈنس واسطہ، کیریئر کونسلنگ واسطہ، آہانی رہنمائی واسطہ کہ چکر مزیں استادانی کردار ہے اور آ کیونکہ یک ذمہ دار استاد بھی آ ہمیشہ وتی چکانی پرسپشن تکی، آہانی مائنڈ سیٹ تکی ہما لحاظا آیاں وانینی۔ تو ڈاکٹر اصغر دشتی گورا رہوں کہ مئے ڈاکٹر اجکلی جو استے کہ ما انٹرنیٹ باز لگ سکوں، 24 گھنٹہ نے ما اگر ما چنیوں، 15، 16، 17 گھنٹہ مئے گورا باز انٹرنیٹ ما یا پوسٹ دوں، لیکن ما اے نہ سوچوں کہ ما پازیٹیو چیزیں گندگوں یا نیگیٹیو چیزیں گندگوں۔ تو اے انٹرنیٹ چکر مئے نوجوان واسطہ نقصان دہ یا فائدہ مند ہے؟ اے یک باز مزنیں اور پرانے ڈیبیٹ ہے، ہمائی کہ جب چیز انوینٹ بیتگا تو اے ڈیبیٹ بھی آئیے گوما اسٹارٹ بیتا کہ بھئی آیا جو اے جو ڈیوائسز مئے کرا استاں، جو گیجٹس استاں، جو انٹرنیٹ ہما یوز کنے، اسمارٹ فون ما یوز کنے، آیا اشی مسئلہ چی؟ بنیادی طور پر مارا یک گپے اے سمجھگی ہے کہ دنیا یک جاگہ نہ اوشتی۔ تبدیلی ہمیشہ کئیت۔ اگر تبدیلی میت کہ تو ما انگا تک غارانی تہا نشتگ آتے، مرچی مئے سیولائزڈ یک معاشرہ جوڑ کت نہ کت۔ ارتقا، بالکل۔ تو اے گیجٹس بھی کایاں تو آئینی گوما یک ڈیبیٹ بھی کئے۔ مئے کرا اے ڈیبیٹ اے پیم زیراں کہ بھئی چونکہ کوئی سوشلی ہیزرڈز استاں، کوئی سماجی ایشی توکا مسئلہ استاں، یا کوئی ایتھیکل ایشوز آں۔ مطلب یک مئے ایتھکس جو مئے کرا استے، جو مئے یک نظام اخلاقیات ہے، مئے وتی کرا آئینا ما ایتھیکلی جوڑیں۔ ما اے گپ نہ کنیں کہ بھئی اے چیزاں چی دنیا ءِ دگہ جو ترقی یافتہ ممالک آں، آئینا چی پیم فائدہ زرتا۔ بچار اے چیز اودا بھی بہ گیا، اے چیز ادا بھی بی۔ یک چیزے کہ جب وجود ءَ کئے تو آئی ءِ پازیٹیو، نیگیٹیو، آئی ءِ پروز اینڈ کونز، آئی ءِ بدے اور شرے چیز، ہر چیزے دیما کئے۔ مگر اگر کچھ آئی مس یوز بہ گئے تو چہ اے بنیاد سرا ما یہ ٹوٹلی ریجیکٹ بکنے، اے بھی پرسپشن غلط ہے، بالکل۔ انچے بازیں لوگ آں جو آیا وتی چکانا منع کرنا، گیجٹس استعمال مکنے تا اور جی میں تو چک اشنا استعمال نہ کنا۔ من سمجھاں کہ چک اشیا چے باید ہے کہ وترا ہوار بکنا۔ چیا ہمیں چیزاں جو اشنا دیما براں، ٹھیک ہے، باقی آئی توکا نیگیٹیو چیز استا، آئی واسطہ ایجوکیشن بندوبست بھی بی۔ مئے کرا انچے پراپر اسکولانی توکا بھی انچے سینٹر نے یا انچے مردم نیا جو اشنی سرا گپ بکاں کہ بھئی ٹھیک ہے، اے شمئے ادا ادا فائدہ مند ہے اور کم اشی اے بھی معاملہ استا۔ ما خیر ٹیکنالوجی ءَ فیور کرنا اور ہمیشہ، چیا کہ دنیا بہرحال تبدیل بی، دیکھیے 15 سال، 20 سال بعد کجام ٹیکنالوجی کئے، مارا خبر نہیں۔ بالکل۔ مگر اے کہ ایشی ہما کوڈ آف ایتھکس ءِ ذریعہ صرف بچاریں یا ما آئیے کوئی سوشل ہیزرڈز نہ بچاریں اور ما ایشی ٹوٹل ڈسکارڈ بکنے، اے اپروچ بھی شر نہیں۔ ٹھیک ہے، اویئرنس دیگ لوٹی، چکانا، کسانا، چک آئینا ما اے بسمجھائنے کہ بھئی، شما ایشی یوز ءَ اے پیم بکنے۔ مئے کرا انچے پیٹرن بھی تو نیستے کہ ما چکانا ٹرین چو بکنے۔ سر جب چک وتی یک بالکل ہما فری مائنڈ آئیے یوز ءَ توکا رو، تو مئے کرا انچے ضابطہ نے یا انچے کوئی چیز نیستا کہ ما چکانا ٹرین بکنے کہ اشنا ما چی پیم یوز بکنے۔ بالکل، بالکل صحیح کہ مورل ویلیوز اور ایتھکس مئے گورا لازمی ہے، کیونکہ ما جرمنی ءَ گندے کہ باقاعدہ یک ٹیچرے بھی آں یونیورسٹی ءِ نیما کہ آ مورل ویلیوز آں سکھالاں، ایتھکس آں سکھالاں۔ اگر ڈاکٹر زاہد دشتی من شمار کو جست کنگا سوال آ کہ ما اگر وتی چکا شوں کہ شما ایشی استعمال کنے، لیکن یک پورے مطلب کہ والدین سامڑا کہ آہاں پتہ بھی کہ مئے چک موبائل آ یا انٹرنیٹ آ چیا گندگاں۔ تو اے چیزانی مورل ویلیوز آنی مطلب کہ یا ایتھکس آنی ایشانی کریکٹر، نوجوان کریکٹر چکر تی ڈسٹرب بی یا چکر افیکٹ بی شن چکا کہ اگر باز یکے کوالیفائیڈ چکے نا، لیکن کریکٹر لحاظا کمو باز ٹیڑا بی، تو اے بارے ما شمے چے خیال ہیں؟ اچھا، ٹیکنالوجی، انٹرنیٹ، سوشل میڈیا، اے بلیسنگ آں۔ اے دنیا دیما شتگیں ٹیکنالوجی آں۔ و مروچی دنیا کہ دیما روان ہے نا، تو لہذا نوکیں چیز دیما کیت۔ بالکل۔ اور نوکیں ٹیکنالوجی ءِ فائدہ ضرور آسراتی دیگی ہیں، آسودگی دیے واسطہ ہیں، یا تی وہدے بچت ہیں کم کنگ، و تی کار کوالٹی ءَ بہتر کنگ، تو ضرور ہر ٹیکنالوجی ءَ بچار آ ہمیں مقصد ہیں۔ نو استعمال بچار، استعمال کارمرزی اے تئی جند سرا ہیں تو رد کنے، بدے کنے، اے تئی معاملات ہیں۔ بلے ایشیں کہ تو آئی ءَ ایکسس ءَ دور کت نہ کنے، چکاں چہ جدا کت نہ کنے، مرچیگیں معاشرہ تو پرچہ کہ ہر گونڈو ءِ کرا ہستیں، لیپ ٹاپ ہستیں، ٹیبلیٹ ہستیں، تو آئی ءَ دور ہم کت نہ کنے، احساس کمتری تہا بھی، و آئی ءِ کستریں برات ءِ دزگوہاراں چک استعمال کنگ ءَ۔ نوں شرط اش کہ چو ڈاکٹر اصغر ءَ گو کہ اویئرنس ءِ ضرورت است کہ مات و پت مستریں چکاں یہ استعمال ءِ طریقہ بگوشاں گو۔ مرچی دور ءَ من گوشاں موبائل ذریعہ تو اگاں صحیح معنی استعمال بکنے، پورے یونیورسٹی تئی موبائل تہا ہیں۔ بالکل۔ پورے تعلیمی ادارہ تئی یونیورسٹی ہیں، بلائیں بلائیں اسکالر کہ آہانی ملاقات کنگ چچو گرانی، بلے تو آئی ءِ ویڈیو ءَ یا آئی آڈیو ءَ گوشدارے تو تئی لوگ ءِ توکا نشتگے۔ مطلب آئی ءِ ملاقات کنگ، آئی ءِ پریزنٹیشن ءِ چارگ چچو مشکلیں گپے، بلے مرچی ترا رستہ۔ نوں شرط اش کہ تو انچیں چیز چارے، انٹرنیٹ ءِ مطلب گانا و سوت و انچیں وتی وشی ءَ چارے، تو آئی ءَ ضرورت است، آئی ءَ لمٹ بکن، محدود بکن، بلے اگاں جوانیں کارمرزی بکنے، من نا مرچی انگلش لینگویج سینٹر بازیں انچیں مردم بوتگ، من مثالی مردم کہ آ گوشن ما انٹرنیٹ ءِ ذریعہ انگلش نبشتہ کنگ سکتا یا انگلش گپ جنگ سکتا۔ نوں دنیا ءِ ویب سائٹ است، پہ درائیں کار تئی انٹرنیٹ ءَ، فیس بک ءَ، ای میل و جی میل بی یا ٹویٹر و اے درائیں چیز تئی ہمودا بوگا۔ مرچی بجلی بل، گیس بل، چکانی فیس، تو آئی ءَ نوں وترا چہ دور داشت نہ کن۔ نوں شرط اش انت تئی توکا اویئرنس بی، سرپدی بی، تو آئی استعمال ءَ بزانے، و اگاں کسانیں چکے زیادہ استعمال میل ہے، آئی پچ گرگ بی، ہمچو ٹائم دیگ بی، 3 گھنٹہ، 4 گھنٹہ، و پدا آئی وانگ ءِ ٹائم با، و آئی شریں آئی بگوشے گوں۔ جوانیں جوانیں لیب استاں، آ ہم چکانی ٹیلنٹ ءَ زیادہ کناں۔ تو اے چیز چارگ باں۔ بالکل۔ ڈاکٹر اصغر، مئے یک مسئلہ اے دستے نا کہ مئے پیرنٹس آنی مطلب کہ دنیا دیما شتو، لیکن مئے اجکلی پاکستانی سوسائٹی اے سوچے کہ اگر منی جنک بی تو ڈاکٹر بی، اگر بچ بی تو انجینئر بی۔ مطلب کہ اے چیزانی نیمگا مئے کفتگاں۔ شما گندے کہ چکر وشی وشی مئے گورا سبجیکٹ آتکاں، چکر وشی فیلڈ ہم، بایوٹیکنالوجی ہیں، مائیکروبیالوجی ہیں، انوائرمنٹل سائنس ہیں، I T ہیں۔ اے پرچی پیرنٹس آنی شما چی میسج دیاں ہاں کہ اے وتی چکا نوکیں نوکیں چیزاں سکھا لے۔ ضروری نہیں کہ انسان ڈاکٹر بی، ضروری نہیں کہ انسان انجینئر بی۔ شما چی خیال ہیں اشی بارے ما؟ مئے پیرنٹس یکے تو روایتی آئینی وتی سوچ سمجھے اور ظاہر ہے کہ مئے پیرنٹس سک باز تعلیم یافتہ بھی نیاں۔ اگر مرچیگے ما حسابا بچارے جو تعلیم ڈیفینیشن ہے، پدا آئینی وتی جو کلچرل اور جو سوشل ویلیوز آں، آ یک جنریشن گیپ بھی استے۔ ظاہر ہے کہ ہرچ 5، 10 سال رند مردم تبدیل بی۔ بالکل۔ اگر کسے منا چہ 10 سال، 15 سال کسانے، کسترے، آئی ءِ سوچ اور منی سوچ ءَ فرق بی، عہد ءِ یک فرقے کئے۔ تو ظاہر ہے پیرنٹس اور چکانی بچا یک باز مزنیں جنریشن گیپ تو استے۔ پدا اے ٹائم ءَ جو نوکیں جنریشن ایجوکیشن حاصل کنگے، آ بازیں چیزیں چارگے جو کہ پیرنٹس ءَ نہ چارتگاں۔ پیرنٹس ٹھیک ہے، آئینی اے خواہش تو استے کہ چک تعلیم حاصل بکاں، مگر آ وتی خواہشات ءَ نہ زیادہ امپوز کنا چکانی تہا۔ بالکل۔ مئے کرا 1960 اور 70 ءَ چہ یک فالس یک آئے الگیں ڈاکٹرز اور انجینئر بنگے۔ حالانکہ اے ٹائم ءَ ما پروفیشنلی شمارا بگشاں کہ جو ایم بی بی ایس کنگیاں، مئے کراچی اگر ما گپا بکنا، 45,000 ہاؤس جاب اور 50,000 اور انچے آئینا جاب مل لگئے۔ تو نی پرائیویٹ ڈیوٹی، 12، 12 کلاک، پدا نائٹ کنگیا۔ تو نی باز ایشی توکا بھی پروفیشنلی کوئی ایک انسینٹیوز نیستے۔ بالکل۔ انجینئرنگ ءِ شعبہ استاں، مئے بازیں چیزیں نی الیکٹرانکس ءِ نیمگا روگئے، ڈیوائسز نوکے نوکے اتکگاں۔ مثال کے طور پر نی میکینیکل انجینئرنگ ءِ آپ میں نی اسکوپ نہیں، نی ظاہر ہے کہ الیکٹرانکس چیز اتکگاں، ڈیوائسز اتکگاں، ای ایف آئی وغیرہ وغیرہ مزنیں معاملات آں۔ تو چیا کہ ما سوسائٹی ءِ توکا کہ تو اوور آل اویئرنس نے، ایجوکیشن ءِ باز کمی ہے، پدا پیرنٹس وترا چینج نہ کنگیا۔ مئے مزنیں جو مسئلہ ہمیشے کہ مئے پیرنٹس وترا نوکیں سماج ءِ مطابق، نوکیں چاگرد ءِ مطابق وتی سوچ ءَ، وتی خیال ءَ، وتی فکر ءَ تبدیل نہ کنگیا۔ آ انچو لگی کہ اسٹیگننٹ آں، ساکت آں، اوشتاتگاں یک جاگہ۔ ہما وقت ءَ۔ اور مئے پیرنٹس آنی جو ہمکا جو آئیڈیاز آں، جو آئینی سیٹ آف آئیڈیاز آں، جو آئینی سوچ اور سمجھ، آ پدا آئینی پیرنٹس آنی گے۔ جو ڈیفینیٹلی ان ایجوکیٹڈ بیتگاں۔ مطلب اگر من وتی پیروک ءِ گپا بکناں، منی پیروک ءِ تعلق تو گڑا مکران دشت ءَ چی بیتا۔ نی ذرا آئی ءِ سوچ نی منی سوچ ءَ فرق بی۔ بالکل۔ تو اے چیز استاں اور ہمے چیز مارا ایکسپٹ کنگ لوٹاں۔ اور ادا پیرنٹس ہی وترا جو استے نا انچو سمجھا کہ ہرچ چیزے ما گوشیں، ہما ہی حرف آخر ہے۔ چو نہیں، مئے چوک مارا چہ زیادہ زانا۔ من یک یونیورسٹی ءَ وانینگیا، من دعوی سرا اے گپا کت کناں کہ جو مئے اسٹوڈنٹس آں، آئینی عقل، شعور، آئینی فہم مارا چہ زیادہ بہتر ہے۔ آ مارا چہ زیادہ ڈیجیٹل آں، آ مارا چہ زیادہ ٹیکنالوجیکل ایڈوانس آں۔ بالکل۔ ما پدا بھی کمو پرانا بیتے۔ آ نی بالکل ینگسٹرز جو لاٹ پیدا کہ ما کلاسا گندے کہ بھائی اشنی سمجھ، اشنی سوچ، اشنی جو ہما جو نیو چیزانی تہا، نوکیں چیزانی تہا اشنی گرپ، آ زیادہ سرپداں مارا چے، آ آرٹیفیشل انٹیلیجنس ءِ مردماں، آ چیٹ جی پی ٹی ءِ زمانہ ءِ مردماں۔ مئے ٹیما چیٹ جی پی ٹی نہ بیتا تو مئے پیرنٹس ءِ ٹیما تو ظاہر ہے ہچ بھی نہ بیتا۔ یکے حسرت نا پیرنٹس انی، سوری ما شمئے ٹاکا ڈسٹرب کناں۔ اور آ شی نا کہ منی حسرت کہ من ڈاکٹر نواں، مطلب نویس گاں، منی ایڈمیشن نویس تو منی چک ڈاکٹر بی، یک کامن یک سینس ہے نا، کامن ٹاک ہے۔ اے مسئلہ است۔ یک نامکملیں خواہش ہے، یک وتی آسودگی، چیا کہ مئے کرا نا یک فالس سوشل گلیمر ہے۔ ڈاکٹر، انجینئر، اچھا، ما ترقی ءِ معیار میٹیریلسٹک ہاں۔ یا جو ما کی آف میژرمنٹ ہے، ما ہمیں ڈاکٹر اور انجینئر بنگ ہی مئے سماج ءَ ایکسپٹڈ ہے۔ ایز یک مطلب اوور آل یک ایکسپٹنس ہستے کہ بھئی ڈاکٹر ہے، جبکہ نہیں تو بچارے کہ یک ڈاکٹر ہے اگر میڈیکل MBBS بکا تو آئی ءَ پروفیشنلی وتی کیریئر بنائینگ ءِ توکا کم از کم منی اندازہ 10، 15 سال لگی۔ بالکل۔ نی جب جا کے یک شیپ یا شکل کا کہ ڈاکٹر ہے یا وتی کلینک بکا یا اگر آئی ءَ کوئی، اگر گورنمنٹ جاب بھی ملی تو پدا وتی پریکٹس تو یعنی اکا آسان بھی نیا۔ اے نی ما ہما مردمانا گندے جو کامیاب آ، ما سمجھے کہ اے کامیابی، من بھی ہمیں ڈگری زیرا، من بھی کامیاب بیاں۔ ضروری نہ۔ آئی ءِ کامیابی پشتا 30 سال محنت ہے، آئی ءِ کامیابی پشتا 40 سال محنت ہے۔ نی آ یک شیپ ءِ توکا مئے دیم ءَ۔ تو ما چاہے کہ بھئی چونکہ ایشی ءَ MBBS کتا یا ایشی ءَ انجینئرنگ کتا، ما بھی کنیں، ما بھی کائیں، ما انچو کامیاب بئیں، چوش نہیں۔ تو بچا بازیں کڑی مسنگ آ مئے۔ تو ظاہر ہے ادا سوچ، سمجھ، پرانے آ وتی پیرنٹس آنی سوچ سمجھ مطابق لگیاں۔ تو پمشکا ایشی توکا ما چارے کہ کلیشز بڑھ گیا۔ ہاں۔ کلیشز بڑھ گیا۔ نی اے گوشاں کہ اولاد مئے گپا نہ گر گئے یا مئے ہبرا نہ سمجھ گئے، چو نہیں، شما اولادا بہ سمجھتا۔ بالکل۔ آ نوکیں دور ءِ اولاد ہے، ما چو کہ آرٹیفیشل انٹیلیجنس، ڈیٹا سائنسز اور چیٹ جی پی ٹی دور ءِ اولاد ہے۔ تو آئیے ہما تبدیلی توکا ما آئیے بہ سمجھے تو بہتری بی سجنی واسطہ۔ بالکل۔ اور ایک اے چیزیں اے سمجھی چاہیے پیرنٹس آنے کہ ہر کی آئین ما ٹیلنٹ ہے، ہر کی آئین ما قابلیت ہے کہ ما آ چیز چنڈا رہوں کہ آ اگر سوشیالوجی آ یا سمجھ کھائے، آ پو بھی سوشیالوجی آ، ضروری نہ کہ ما آئین رہوں کامرس پڑھنوں یا I T آ واننوں۔ تو ڈاکٹر زاہد دشتی، من شمارا ایم ایس سوال پول کناں، باز مختصر، باز جامع کوسچن ہے کہ قابلیت یا نمبر؟ مطلب، شمئے ہمے گپ ءَ من دیما براں کہ چہ شعبہ، انچو کہ دنیا دیما روگا نے، شعبہ زندگی ءِ پچ و پراہ و شاہگان بوگا۔ ہر شعبہ چو ڈیجیٹلائز دور بو، تو آئی ءِ نوکیں ضرورت، نوکیں ہیومن ریسورس ضرورت است، انسانی وسائل ضرورت است۔ مطلب، ما روایتی چیزاں چو مداریں، ما انچو کہ گپ بو تبدیلی ہے، ما نوکیں چیزاں زورگ ءِ فیصلہ بکنیں و وتی سرا جامد مبیں، اسٹرکٹ مبیں، مطلب ما نوکیں چیزانی لوٹ و گزرا ہم بچاریں۔ بالکل۔ و ہر شعبہ وتی اہمیت، من نوشن ڈاکٹر و انجینئر شعبہ اہمیت نیست۔ بلے انہیں کہ ہمیں دراہیں مردم ڈاکٹر نہ بنا، انسان دگہ معاملات و زندگی و ضرورت است، دراہیں مردم انجینئر نہ بنا۔ بلے بایدیں اے دگہ شعبہ کہ است، ڈیجیٹلائزنگ، گوستگیں پروگرام منی یک گرافک، یک سافٹ ویئر فیمیل منی پروگرام آتکگ تو آ ملتان ءَ کنگا۔ تو اے یک مثالے، مطلب نوکیں ٹیکنالوجی ہر شعبہ ہستیں، باید وتی شوق مطابق، وتی خواہش مطابق، وتی شوق مطابق کہ ہما اسٹوڈنٹ ءَ، ہما نودربر ءَ، ہما نوجوان ءَ کون شعبہ شوق ہستیں۔ بوت تو کہاں شریں ڈاکٹر پتہ نہ بی، ڈاکٹر تو بی، بل شریں ڈاکٹر نہ بی، قابل ڈاکٹر نہ بی، قابل انجینئر نہ بی۔ نو بعدیں پت و مات آئی سر زور مدیاں، و آئی جندے خواہشا بچاراں، و شعبہ فائن آرٹس بی یا فن و آرٹ حوالہ شعبہ بازاں، ٹیکنالوجی حوالہ، سائنس حوالہ، ہیومن، سوری، سوشل سائنس کی بلائیں شعبہ اودا ہم بازاں، و نوکیں سافٹ ویئر و نوکیں ٹیکنالوجی دیما آتکا۔ نو منی ہیالا ہر شعبہ کہ کسے کنگ لوٹی، آئی شوق است، آئی ہما شعبہ ٹیلنٹ است، تو آئی دیم they be. O scope ما شروعات کہ تو گپ جا، اسکوپ تو وت پیدا کنے، تی قابلیت، لائقی اسکوپ پیدا کن۔ تو یک شعبے ونتا، بلے تی پرسنٹیج، جی پی کم میں، تو کمپٹیشن آتکو نہ کنے، تو آئی پاس کنگ تی فائدہ نہ کہ تو آئی ماسٹر کتا، آئی بی ایس کتا، بلے تو کمپٹیشن آتکو نہ کنے، تو اگاں ترا جاب برسی تو آ جاب گو وشی گما، جاب کو تو نہ کنے، گو خوشی گما۔ نو اے معاملہ تو دستاں پتہ بازیں گونڈو ڈپریشن شکار بوتگا، نفسیاتی مریض بوتگا۔ نو اے معاملات ما بعد نا، ہر شعبہ کہ ہر کسی خواہش ہے، آئی موقع دیگ بی۔ بالکل۔ ڈاکٹر اصغر، ما ٹوک کنوں کہ ٹیچر منی اجکلا شما سوشل میڈیا دیسگ بی یا شما باز، شما وز یونیورسٹی ءِ چیئرپرسن ہے، تو باز ٹیچرانی کمیں شکایت مناغاں شما دیسگ بی ما کہ ما تاں حوالہ گو شارٹ آؤٹ کنگا سمجھ سک بے۔ تو اے چیزا چون ما ٹھیک کنوں معاشرہ نے ما؟ چون آیا یک وشیں کہ ماس پسنی ہند ہے نا کہ آ ٹیچر روحانی باپ ہے، روحانی پسیں، لیکن آ ارگیں کردارانی مالکاں، تو آ چی میسج دے شما؟ ٹیچرز بھی ظاہر ہے کہ ہمیں سوسائٹی یک فرد ہے۔ اگر مئے سوسائٹی ایز اے ہول، مئے معاشرہ اجتماعی طور پر اگر خراب بہ گئے، ڈکلائن دی نیمگا رو گئے، تو ترا آ معاشرہ ٹیچر، ترا آ معاشرہ ڈاکٹر، ترا آ معاشرہ سنگر، ترا آ معاشرہ جرنلسٹ، سجے ہما پہ ملنا۔ پرابلم مئے کرا ہمیشی کہ مئے کرا جو است نا، ما یک عملے جو بیگ لوٹی کہ جو یک معاشرہ شر فرد جوڑ بکا، مئے کرا آ عمل نیست۔ یک، مطلب، جاپان ء ما اکثر مثال دیں کہ اودا دکان ء مالک نہ نشتا، مردم رواں وتی کارڈ ء پنچ کناں، چیزاں زیراں در کایاں۔ اودا چوری ء کانسیپٹ نیست۔ تو سوسائٹیز آئینا کوئی اصول ء سرا بنائینتگاں۔ نی ما ہما فارمیٹ یا ہما رول ماڈل نا اڈاپٹ نہ کن گئے۔ ما اصلا معاشرتی اور سماجی پسماندگی ء شکار ہے نا۔ بالکل۔ تو نی ہما کریکٹر مارا یونیورسٹی ء بھی گندگ کایاں، جیسا کہ ہما تو اشارہ کو، جو مئے کرا ہما واقعات بیاں، اسپتالانی تہا، ما رویں عدالتانی تہا، تو اودا ما وکیل، تو یہ ایک اوور آل مئے معاشرتی ڈکلائن ہے، ایک سوشل ڈکلائن ہے۔ نی معاشرہ چتو صحیح بہ بی۔ بچار منی شر بیگ یا منی خراب بیگ نی باز مشکل ہے۔ اے ایجا ما اتکگی۔ بالکل۔ باقی جو ایک چکے بی، ما آئی ہما ویلیوز دات کت کنے، ما ہما اقدار دات کت کنے، ما آئی ہما تعلیم دات کت کنے کہ آ یک شر انسانے ببنی۔ مئے کرا شر انسان بنگے لوازمات ہی نیستے۔ مئے جو ٹوٹل ایجوکیشنل سسٹم ہے، یہ تو میمورائزیشن سر ہے، رٹا سر ہے۔ بالکل۔ شر انسان بنگے سرا نہیں۔ ما گوشے کہ دنیا توکا ہرچ شریں مردمے بایدے کہ مئے سلیبس ء توکا، مئے کریکولم ء تہا وانینگ بہ بیاں۔ مگر مئے ہیروز کیاں؟ مئے کریکولم اگر بچارے کہ مئے ہیروز کیاں، مئے ہیروز ہمایاں جو جنگجو بیتگاں، وار لارڈز بیتگاں، جو آئینا قبضہ گیری کتا، جو دگہ ملکا چہ اتکگاں، کمو باز ریلیٹڈ نہ نا، ریلیٹڈ نہ، حقیقت نہ نا، مسئلہ جب انچے جب ما رول ماڈل بنائینے یا انچے مردمانا، مطلب ما وتی کرا وانینے سومناتھ کی فتح، ما یہ برا بلیں کہ مئے کلاس فیلو ہندو ہی بیت کت کاں۔ مئے ہیرو محمد بن قاسم ہے۔ ما یہ برا بلیں کہ بھائی اے جنگ اور جدل نی آپ میں دور نیا، تعلیم دور ہے، ترقی دور ہے۔ تو مطلب شر چیز اگر ما کارے تو مئے معاشرہ ہما پیم بی۔ نی مئے معاشرہ تو ہمیشہ کہ من صحیح ہاں۔ یہ ایک مزنے پرابلم ہے۔ جی۔ کہ من صحیح ہاں، دگہ سجے غلط ہاں۔ تو بہرحال یونیورسل چیز بیگ لوٹا اور یونیورسل ٹروتھ ء سرا ہبر بیگ لوٹ۔ بالکل، باز منتوار ڈاکٹر اصغر دشتی، شما کراچی ء باز وشیں چیئرپرسن ء، فیڈرل اردو یونیورسٹی ء چیئرپرسن ء اور باز ماشاءاللہ مار مختصر ٹائم داسے، شما منتوار۔ ڈاکٹر زاہد، 30 سیکنڈ ما آخری میسج نوجوان نام اور مئے گورا 1.5 منٹ استاں بس۔ منتوار، مئے نوجوانانی کلو ہمیش انت کہ علم و زانگ نیمگا بیاہاں، جوانیں مثبتیں کار نیمگا بیاہاں۔ اگاں سوشل میڈیا، انٹرنیٹ مرچی ہست انت تو ایشی چہ جوانی ء پائدہ چست بکناں۔ مات پتانی ہم ذمہ داری بی کہ چکانی رہشونی و سپرویژن ء ہم بکناں۔ و لائبریری ء نیمگا برواں، پرچہ کہ ہر چیز یک عادتے، کتاب وانگ ء عادت پیدا بکناں تاکہ عادت بی۔ جوانیں کار کنگ تو مسلسل بکنے، 10 روچ بکنے تو عادت جوڑ بی۔ بدیں کارے اگر 10 روچ مسلسل بکنے تو بدیں عادت جوڑ بی۔ تو جوانیں عادت و علت زورگ، اسی جندس فیصلہ ہیں کہ تو اگر جوانیں عادت زورے تو زندگی توکا جوانیں عادت ہوار بنگو، تو ای نیمگا بایدیں دلگوش بیتی۔ بالکل، باز منتوار شہ دوئیں مردمانی۔ بالکل صحیح آ گوشتش کہ ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمائے تو کہ انسان عظیم بی، مطلب دو کیٹیگریاں عظیم بیوکیں انسان ہے۔ یکے کہ عظیم پیدا بی، دومی کہ انسان وتی زندگی نما افتار عظیم جوڑ نی۔ تو شما چکا ڈیپینڈ ہے کہ مئے نوجوان چکا کہ عظیم اگر پیدا بیسگاں تو باز گاڈ گفٹڈ چیز ہے۔ اگر ٹیلنٹ آفتی کا پالش کنا، اگر آفتی زندگی نما عظیم جوڑ نا تو آہیاں شے بہتر کوئی ٹونک نہ۔ تو ما آفتی ہر کی نوجوان نستا آہاں گورا فیسلٹیز نیاں، سہولیات نیاں، لیکن یک چیز ہے کہ آہاں مار ٹارگٹ اچیو کنی گا، یک سوچ ہے، پختہ ارادگی ہے کہ مار اے چیز اچیو کنی گی ہے، تو انشاءاللہ آہاں مدد ملی، آہاں ہر چیز آہاں گورا سہولیات کاں کہ آ دلاں شے محنت کاں۔ اور آہاں محنت اے مطلب نہ کہ ہمیشہ کتابی کیڑا، جنرل اسٹڈی لازمی ہے، وتی سلیبس اسٹڈی لازمی ہے، اور ارد گرد ہر کی چیز بیگا آہاں بلے، کیونکہ انسان استا معاشرہ میں استی ڈیگریڈ کنوکیں، اپ گریڈ کنوکیں صحبتاں اختیار کنے، آ دوستاں اختیار کنے کہ آں ترا جوائیں راہ شوندا۔ من شمار گو اجازت لوٹاں، انشاءاللہ وشیں پروگرام یا گو، وشیں ٹاپک یا گو دوبارہ من شمار گو ملاقات کناں۔ اللہ حافظ، اللہ نگہبان۔